بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، نبینا ورسولنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. قال النبي صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل، أو كما قال عليه الصلاة والسلام. تمام تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی بلوٹی ہرچی کت کاں، اللہ تبارک و تعالی جست کنوک نے۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم تمام پیغمبراں چی آخری پیغمبریں اور درجہ چی درستیں پیغمبراں چی اللہ تبارک و تعالی گیشتر کتا و مستر کتا۔ دوست و عزیزاں، مختصر حمد و ثنا چی بعد اللہ تبارک و تعالی مقدسیں کتاب یک آیاتے شمئے خدمت عرض کو و پاکیں نبی صلی اللہ علیہ وسلم دریں گفتاراں چی یک شیرکنیں حدیثے شمئے خدمت عرض کو۔ دعا ہمشیں کہ اللہ تبارک و تعالی منا حق صحیح بیان کنگے توفیق بداں۔ رند چہ بیان کنگا اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم گوشدارگے، سمجھگے اور عمل کنگے توفیق بداں۔ دوست و عزیزاں، دنیا توکا اگر یک مردمے یا یک کمپنی، یک شرکتے یک چیزے جوڑ بکاں و پدا آئی جوڑ کنگا چہ بعد پدا وت بگوشی کہ ای چیز شر نہ ایں، ای چیز خراب ایں، یا ای منی بنائینتگیں چیزے ہچ وقعت و حیثیت نہیں، تو یقیناً ہر مردم ہمی سمجھی کہ ای چیز خراب ایں اور ای چیز حیثیت نہیں، پرچہ کہ ہمائی جوڑ کنوک آئیا وت بے وقعت و بے حیثیت گوشگائیں۔ ہمی وڑا دوست و عزیزاں، ما شما وتی زندہ گوازینگائیں اور اے زند گوازینگ تہا اللہ تبارک و تعالی مارا شمارا زندگ کتا اور ای وقتاں کہ ما شما وتی روچاں گوازینگائیں، ادا اے روچانی گوازینگا دنیا گوشاں۔ دنیا اللہ تبارک و تعالی نزدیکا دارالعمل ایں اور مقصد زندگی نہیں، اسباب زندگی ایں اور مقصد زندگی مئے شمئے آخرت ایں، اصل زندگی آخرت زندگی ایں۔ دنیا اللہ تبارک و تعالی جوڑ کتا ہمے واسطہ و ہمے بنیادا کہ انسان وتی اصل آخرت تیاریا بکنت و وتی اصل زندگی تیاریا بکن۔ بلے ما ای دنیا زندگی کہ زند گوازینگ اسباب ایں، ما وتی مقصد جوڑ کتا۔ اور اللہ تبارک و تعالی نزیکا دنیا ہچ وڑیں حیثیتی اور ہچ وڑیں بنیادی نیست۔ اللہ تبارک و تعالی دنیا مثالا قرآن مجید تہا مختلف مثالانی گوما واضح کنت و ذکر کن۔ سورۃ الکہف تہا اللہ تبارک و تعالی ای وڑا ارشاد فرمائنی، بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، واضرب لهم مثل الحیاة الدنیا۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، اے مردمانی واسطہ اے دنیای زندگی مثالا ہمے وڑا بیان بکن، ہمے وڑا بیان بکن و بسمجھائین تاکہ مردم بسمجھنت و بزاناں۔ کماء انزلناہ من السماء فاختلط به نبات الارض، کہ یک مثال، دنیای زندگی مثال ہمے وڑا ایں چہ ہور آسمانا ایر کپیت، ہور رچیت چہ آسمانا، آپ رچی چہ آسمانا، اور پدا ہمے ہور ذریعہ فاختلط به نبات الارض، دنیا سرسبز و شاداب بی۔ ہمے ہور ذریعہ زمینا چہ کشار ردیت و پل و بہار ردی، اور کشار کہ در کاینت، فاصبح ہشیما، گڑا پدا اے کشار کہ سرسبز و شادابیا کیت و سر بیت و پدا اے کشار ہشک بیت اور ختم بیت، تش تش بیت۔ تذروہ الریاح، پدا اشیا گوات بال داں، ہر نیمگا گوات کشی اشیا با۔ اے دنیائے مثال زندگی ہمے وڑا ایں۔ انسان پیداگ بی، انسان دنیائے آبادی کاں، انسان جوان بی، انسان ڈولدار بی، انسان وتی جوانی توکا کیتیں، پدا انسان وتی پیراں سالیا کیتیں، یا انسان پیراں سالیا چہ پیسر وتی موتا کیتیں، تو آئی مثال ہمے وڑا ایں۔ دنیائے زندگی مثال اللہ تبارک و تعالی واضح مثالے گوما بیان فرمائیں کہ اے کشار، اے سبزی، اے دنیا، اے ختم بی اور آخر بآخر مارا شمارا آخرت نیمگا روگی۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان الدنیا حلوۃ خضرۃ، اے دنیا سرسبز و شاداب ایں، اے دنیا ڈولدار ایں، اے دنیا مردم وتی چمانی گوما گندی، آ وتی دلا گوں دنیا بندی، بلے حقیقت ہمیش ایں کہ المال والبنون زینت الحیاة الدنیا، اے دنیا توکا انسان زند گوازینگا ایں، گیشتر آئی شپ روچانی تچ و تاک، انسان شپ روچانی محنت گیشتر مال واسطہ ایں اور وتی اولادانی واسطہ ایں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، اے نقشہ ہمے وڑا پیش کا ہمے آیات توکا کہ ما شمئے دیما ذکر کو، فرمائنی کہ المال والبنون زینت الحیاة الدنیا، اے دنیائے زندگی توکا مال اولاد اے دنیائے ڈولداریاں، اصل زندگی والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر املا۔ اصل زندگی ثواب اعتبارا، بہترین انجام اعتبار، اصل زندگی آخرت زندگی۔ اے دنیائے زندگی دلا مبندے، اے دنیائے زندگی وتی ہم و غم، وتی فکر مسمجھے، اے دنیا صرف اسبابے بسمجھے، مقصد زندگی شمے نہیں۔ اور مرچی دنیا مارا شمارا غافل کتا۔ مرچی دنیا اولاداں مئے شمئے دل وتی نیمگا کشتگاں، مئے شمئے مالا، مئے شمئے اولادا، ما شپ روچ مئے ہم غم، مئے فکر اولادیں، مئے مال جمع ببی، مئے اولادانی واسطہ ما نہ شپ چاریں، نہ روچ چاریں، نہ ما سارتی و گرمی چاریں، بلے یک فکرے مارا شمارا بایدیں بہ بی کہ مقصد زندگی مئے آخرت ء گیں، اے دنیا ء وتی دلا مبندیں، مقصد زندگی ء ما شما بے حال کتا وتی۔ چمیشا اللہ تبارک و تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے مسلماناں، اے ایمانداراں، شمارا شمئے اولاد، شمئے مال، شمئے مال و دولت ء شپ و روچانی تچ و تاکی شمارا اللہ ء ذکرا چی، اللہ ء دینا چی، اللہ ء توحیدا چی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء رسالتا چی شمارا غافل مکاں۔ کیت یک روچی مئے شمئے چم بند باں۔ لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ ہاں، اگر ما شما وتی شپ روچ ہمے دنیا ء داتاں، اللہ ء عبادت یلہ دا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ء سنت یلہ دا، یا وتی آخرت ء فکر یلہ دا، گڑا یاد بکنے، اے خسارہ و اے ندامت، اے پشومانی مئے شمئے واسطہ کیتیں۔ اللہ تبارک و تعالی پیسرا مارا شمارا گوشتگ کہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ ہر کسی کہ آخرت ء یاد مکاں، ہر کسی کہ دنیا ء چک جوڑ ببی، آئی ء شپ روچ دنیا ء پشتا بباں اور آخرت ء وتی بے حال بکاں، گڑا اے نقصان کنوکیں مردمیں، اے نقصان ء توکا کیتیں۔ تو قیامت روچ ندامت و افسردگی و پشیمانی اللہ تبارک و تعالی ای وڑا ذکر کاں کہ قیامت افسوس کنے ما شمئے کہ ما وتی آخرت، فاصدق واکن من الصالحین، کاش کہ ما نیکی بکتیں، کاش کہ ما صدقہ و خیرات بکتیں اور وتی آخرت تیاری بکتیں۔ وقتی کہ آخرت موت کہ کیت مئے شمئے واسطہ آخرت اولی سیڑھی موت، گڑا اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون، آ وقت اور پشت و دیم پدا نبی۔ نی مارا شمارا وتی آخرت فکر کنگ لوٹی۔ اور دگہ آیتی توکا اللہ تبارک و تعالی قربان بباں دنیای زندگیا اللہ تبارک و تعالی وڑ وڑیں مثالانی گوما سمجھائینگا انسانا تاکہ انسان یا بسمجھی شری سرا۔ سورۃ الحدید تہا اللہ تبارک و تعالی ای ڈولا ارشاد فرمائنی، ای رنگا ارشاد فرمائنی، ای وڑا مارا سوج داں، وتی آخرت فکرا بے، دنیایا پاک دلا مبندے۔ اعلموا انما الحیاة الدنیا لعب ولهو وزینة وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ یاد بکنے، شر بزانے، اعلموا، شر بزانے کہ دنیا زندگی لعب و لهو، ای لیب و گوازی، کھیل تماشے، و زینت، یا خوبصورتی، و تفاخر بینکم و تکاثر فی الاموال والاولاد، یکی دومیگا شما برتری حاصل کنے کوششا کنے، یکی دومیگا سبقت حاصل کنے کوششا کنے دنیا توکا، لیکن مال اولاد کثرت کوششا کنے، لیکن اے ہبرا یاد بکنے، کمثل غیث اعجب الکفار نباته، ایشی مثال ہنچو کہ گوستگیں آیت توکا آتکگا، ہمے وڑا پدا اللہ تبارک و تعالی فرمانی کہ ایشی مثال ہور وڑائیں کہ اعجب الکفار نباته، کہ آئی ہما کشار ورزیں مردم کہ زمینا کشت و کشار کاں، آپ کہ آسمانا کیتیں رچیت و پدا کشت و کشاراں گوں ہور بی، زمینا گوں ہور بی، کشار ردی، تو اعجب الکفار، کہ ہما مردم کہ آ کشت و کشار کنگائیں، کفار ادا مراد ہما مردم کہ کشت و کشار کاں، ہما دہکان کہ زمینا آباد کاں، آئی سک باز دوست بی، عجیب لگی، خوبصورت لگی، لیکن پدا چی بی؟ ثم یهیج فتراه مصفرا، پدا ای ہشک تری، پدا ای خشک بی، پدا زرد تری، ثم یکون حطاما، پدا ای تش تش بی تو تباہ و برباد بی۔ اے دنیا زندگی ہمے وڑائیں۔ زین للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا۔ اے دنیا خوبصورت کنگ بیتا، پیش دارگ بیتا۔ اے دنیا خوبصورتیں مئے شمئے چماں، و یقیناً ہمے وڑائیں ما شما۔ حب الشہوات، انسان خواہشاتاں چہ انسان دولدار کنگ بیتا، خوبصورت کنگ بیتا۔ من النساء، انسان دنیا توکا آئی جنین اور جنین خوبصورت کنگ و پیش دارگ بیتگیں دنیا توکا۔ من البنین والقناطیر المقنطرة، چک اولادانی خوبصورتی ہیں۔ والقناطیر المقنطرة، اور ہما خزانہ کہ شما جمع کتگاں، اور والفضة، ہما کہ سہر و نگرہ شما جمع کتگاں، والخیل المسومة، ہما شریں نشان زدیں گھوڑا کہ شما تیار کتگاں، مرچیگیں دور توکا شریں گاڑیاں کہ شما ایشانی سرا تفاخر کنے، ایشانی سرا فخر کنے، ای درو خوبصورت کنگ و پیش دارگ بیتگاں شمئے واسطہ۔ ذلك متاع الحياة الدنيا، اللہ تبارک و تعالی فرمانی کہ ای دنیا ساز و سامانا۔ قل متاع الدنيا قليل، دگہ آیت توکا اللہ تبارک و تعالی فرمانی ای زندگی سامان آخرت مقابلہ سک کما۔ قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم، ما شمارا مگوشاں گوں چی مال و اولادا چی، چی جنین آدماں چی، اور چہ ای شمئے بنگلہ و گاڑیاں چی، شمئے سہر و نگرہ و جواہراتاں چی، اور شمئے خزانہ جمع کتگیناں چی، شرتریں چیز ہمیشیں کہ شما اللہ سرا ایمان بیارے اور اللہ چی بترسے اور وتی آخرت تیاری بکنے۔ ما مرچی دنیا توکا ہمینچو تچ و تاک کنیں، ہمینچو محنت کنیں، مئے لیل و نہار، مئے شپ و روچ ہمے دنیا واسطہ آں۔ ہنچو مارا لگی کہ ما ہمیشہ دنیا توکا پشت کپیں۔ انا، اے دنیا پشت کپوکیں چیزے نہیں، اے دنیا ختم بیوکیں چیزے، اے دنیا ہمیشہ ختم کنیں ما اشیا، اور ہمیشگی زندگی واسطہ مارا وتی آخرت واسطہ روگی، تو لہذا مارا ہمائی واسطہ تیاری کنگ لوٹی اور ما ہمائی واسطہ تیار بہ بیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ یک روچی نبی صلی اللہ علیہ وسلم ہمراہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عمر فرمائنی، صحیح بخاری حدیث ہیں، اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمنکبی، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی دوئیں کوپگاں وتی دست ایر کت و گوشتے کہ یا عبداللہ، اے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، یک چیزی تنبیہ ترا کناں، یک چیزی ترا سوج دیاں، کن فی الدنیا کأنک غریب او عابری سبیل۔ اے عبداللہ، تو دنیا توکا ہنچو زند بگوازین، دنیا توکا وترا ہمے وڑ بسمجھ، گویا کہ تو یک انجانیں مردمے، یک پردیسی مردمے، ترا کس نزان۔ ہنچو یک مردمے یک علاقہ یا رو، آئی کس پجا نیاری، کس آئی نزانت، یک انجانیں مردمے، تو آ گوں مردمانی گوما انسیت نے، مردمانی گوما تعلق نیست۔ تو ہمے وڑا دومی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تو وترا انجان بسمجھی دنیا توکا، تو بزاں کسا نزانے، وتی آخرت تیاریا بکاں، او عابری سبیل، یا کہ تو بزاں یک مسافرے ئے۔ ہچو یک مسافرے یک جاگہے روگا بی، یک جاگہے روتیں، سارتیں ساہگے اگر گندی یا سارتیں آپے یا درچکے گندی، تو ہما سارتیں ساہگے چیرا نندی آرام کن، بلے ہمیشہ آ درچکے چیرا نہ نندی، پرچہ کہ آئی ءَ دیما منزل طے کنگی، آئی ءَ دیما روگی۔ تو ای دنیا ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جانثاریں صحابی، دوستگیں صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ہمے وڑا سوج دیگائیں کہ دنیا ءِ توکا اگر زند گوازینگی، ہنچو وتی زندگی ءَ بگوازین گویا کہ تو یک مسافرے ئے۔ اور دومی ارشاد ہمے وڑائیں کہ مسافر ہمیشہ وقتی کہ یک راہیا روتیں، وتی واسطہ زاد سفر، وتی واسطہ توشگ زیرت گوں، تاکہ من راہا مکپاں، من شدی تنی مگی۔ تو ہمے وڑا ای دنیا ءِ توکا تو یک مسافرے ئے، وتی آخرت ءِ واسطہ زاد سفر تیار بکن اور بزیر ببر گوں۔ اور قربان بباں اے صحابی رسول صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے ہنچیں اندازے سوج دا کہ تنبیہ بہ بی، ہنچیں اندازے سوج دا۔ اللہ ءِ رسول وتی زبان ہم گوشت کتگا، لیکن اللہ ءِ رسول وتی دست مبارک عبداللہ بن عمر ءِ کوپگانی سرا ایر کتاں، تاکہ یعنی یک ای گپا کہ من ترا گوشگایاں گوں، اے منی صحابی، ایشی ءَ شری گوما دلگوش بکن۔ اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمنکبی، منی کوپگ گپتنت، تاکہ وتی گپا پکا بسمجھائینی اور ای گپے اہمیت دیمے مردمے توکا بیئتیں۔ اور عبداللہ بن عمر ای گپ شر سمجھت اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ای نصیحتی و دل توکا یاد کو۔ گڑا پدا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دنیا ءِ زندگی آئی سمجھا فوراً ات اور ہمیشہ عبداللہ بن عمر پدا گوشگا لگے۔ عبداللہ بن عمر ءِ نصیحتیں پدا دیما ای حدیث توکا کہتیں کہ اذا امسیت فلا تنتظر الصباح، وقتی کہ تو بیگاہ کنے، بیگاہ کہ بی گڑا صحب ءِ انتظارا مکن کہ بارے من تا صحبا زندگ باں یا نہ باں۔ و اذا اصبحت فلا تنتظر المساء، اگر بیگاہ بی گڑا صحب ءِ انتظارا مکن، اگر صحب بی بیگاہ ءِ انتظارا مکن۔ انچو وتی دلا مبند کہ تا بانداتگیں روچا باریں چی بی، بانداتگیں روچا من زندگ باں، اناں، بلکہ مرچگیں شپ اگر اتکا، مرچگیں شپا وتی آخرت ءِ واسطہ استعداد بکن، وتی دنیا ءَ دلا مبند، وتی دیم ءِ منزل ءِ واسطہ تیاری بکن۔ اے صحابیانی نصیحتیں اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ اے سوج زرتے کہ آ پدا نصیحت ہمے وڑا کنگائیں کہ وقتی کہ صحب بی بیگاہ ءِ انتظارا مکن اور بیگاہ بی صحب ءِ انتظارا مکن۔ ما شما وتی زندگیاں گندگائیں، ما شما چنچی چنچو تمنا کنگائیں، نہ ما شما عبادت ہستاں، نہ مئے آخرت ءِ فکر ہستیں، نہ ما شما قبر ءِ تیاری ہستیں۔ ما گوشیں ما پیر بیں پدا توبہ کنیں، باریں دیما چاریں گندگ بی، آخرت باریں کیا دیتا۔ ای مینی فکر شیطانی وسوسات مئے شمئے کایاں۔ اناں، بلکہ دنیا ءِ واسطہ ہر وقت تیار ببیں اور دنیا ءَ وتی تیاری ءِ سبب جوڑ بکنیں، چو مبی کہ باندا مارا شمارا ندامت ءِ اور افسوس ءِ، افسردگی ءِ، پشومانی ءِ موقع برسی، بلکہ مرچی چہ، مرچیگا چہ، ہنیگا چہ ما وتی آخرت ءِ تیاریا بکنیں۔ اے دنیا ءَ اللہ تبارک و تعالی ءِ نزیکا ہچ وڑیں وقاتے نیستیں۔ اور ہر مردما دوست و عزیزاں یاد بکنے، اے دنیا ءِ زندگی آخرت ءِ زندگی مقابلہ ترجیح دا۔ یاد بکنے، اے چیزا بسمجھیں کہ جہنم اور آس آئی مقدر بی۔ فاما من طغی وآثر الحیاة الدنیا فإن الجحیم ہی المأوی۔ ہما مردماں کہ او دنیا ءِ زندگی ترجیح داتا، دنیا ءِ زندگی دوست داشتا، آخرت ءِ واسطہ ہچ وڑیں تیاری نہ کتا، آخرت ءِ واسطہ ایمان نی، آخرت ءِ واسطہ تیاری نی، آخرت ءِ واسطہ مسابقہ و یعنی تچ و تاک نی، گڑا ای ہبرا یاد بکن، گڑا دیم آخرت ءِ زندگی آئی ءِ فإن الجحیم ہی المأوی، گڑا آئی آخرت ءِ زندگی خرابیں زندگی آئی واسطہ بی، جہنم آئی واسطہ ٹھکانہ جوڑ بی۔ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ دومی زندگی اللہ تبارک و تعالی پدا اے وڑا نقشہ پیش کنگائیں۔ ہر مردمیا کہ اللہ تبارک و تعالی چہ ترست اور اللہ دیم اوشتگا چہ ترست کہ من قیامت اللہ دیم اوشتگی، وتی آخرت یاد کو اور وتی رب یاد کو اور اللہ چہ ترست، وتی فکر آخرت بی، فإن الجنة هي المأوى، گڑا اے وڑیں مردمانی واسطہ جنت آہانی ٹھکانہ جوڑ بی۔ کہ دنیا ءِ زندگی اگر پائیداریں زندگی بیتیں، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی شپ و روچ چو یک مسافری وڑا نگوازینتاں، چو یک انجانیں مردمی وڑا نگوازینتاں۔ تاریخ توکا کہتیں، حدیثانی تہا موجودیں۔ یک روچے عمر رضی اللہ تعالی عنہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چارگا کیتیں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گندگا کیتیں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی تحت ءِ سرا وپتا۔ پشک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گورا نہیں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جسم مبارک ظاہریں۔ گڑا پاد کیتیں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کیتیں، عمر کیتیں گندی، اللہ ءِ رسول نندی۔ تو عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جسم ءِ سرا ہمے تحت ءِ سادانی نشان ءَ گندی، ہمے تگرد ءِ نشان ءَ گندی کہ ٹپ کتا۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ گریوگا لگی۔ فرمانی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ دنیا ءِ قیصر و کسریٰ کہ آ کفارانی بادشاہ، آ تحتانی سرا وپتگاں، سہرانی پلنگانی سرا وپتگاں، اور تو دنیا اور آخرت ءِ سردار ئے۔ مرچی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم تحت ءِ ساداں تئی سرا نشان کتا۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چی گوشیت؟ یعنی مطلب عمر رضی اللہ تعالیٰ عنہ لوٹی کہ من تئی واسطہ چیزے بیاراں پچ بکناں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ما لی وللدنیا، منا دنیا ءَ چی کنگی؟ منا دنیا ءَ دل بندگی نہیں، آہانی واسطہ دنیا ءَ ہستیں، ولنا فی الآخرہ، مارا آخرت ءِ واسطہ ہستیں۔ مارا آخرت ءِ واسطہ فکر کنگی، اے دنیا گوزگی ایں، اے دنیا رو، اے دنیا ختم بی۔ دگہ حدیث توکا کیتیں، سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائنی، جاء رجل الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک شخصے کیتیں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا، فرمائنی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، دلنی علی عمل اذا عملته احبنی اللہ و احبنی الناس۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، منا یک ہنچیں عملے بگوش گوں، منا یک ہنچیں کارے بگوش گوں، منا یک ہنچیں سوجے و نصیحتے بکن کہ منا احبنی اللہ، منا اللہ تبارک و تعالیٰ دوست بداری۔ صحابی رسول ءِ حرصا بچار کہ یعنی کجام یک عملی من بکناں، آ عملا چہ اللہ منا دوست بداری۔ مرچی ما شما ہرچ عملی کنگائیں، نماز وانگائیں، عبادت کنگائیں، نیکی کنگائیں، اللہ عبادتا کنیں، شرک نہ کنیں اور مات پتانی نافرمانی نہ کنیں، معاشرہ توکا ہرچی خرابیاں وترا دیر داشتا، قرآن ہر گپا منگ واسطہ تیاریں، کوشش کنیں، امر بالمعروف نہی عن المنکر کنیں، چی واسطہ؟ ہمیں واسطہ کہ اللہ دوستی مارا حاصل بہ بی۔ اللہ تبارک و تعالی دوستی۔ تو اے صحابی اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کیتی، ہمیں جستا کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منا یک ہنچیں عملے بگش گوں کہ احبنی اللہ، کہ منا اللہ تبارک و تعالی دوست بداری، واحبنی الناس، اور پدا معاشرہ توکا معاشرہ مردم ہم منا دوست بداراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک بلاہیں دراجیں وازے نہ کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بلاہیں وازے تقریرے نہ کو، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں دنیا بارہ سمجھائیں۔ ازہد فی الدنیا یحبک اللہ، اے دنیا چی بے رغبت بہ بی، اے دنیا وتی دلا مبند، اے دنیا وتی دستاں بکن، وتی دل توکا جاگہ مدے۔ دنیا ءَ ہمینچو بزیر، دنیا ءَ ہمینچو زند بگوازین کہ زند گوازینت کنے۔ ہمینچکا تی وتی زندگی ءَ گوازینت کنے، بس کسی محتاج مبے یا وام و شامی تی سرا مبی، بلے دنیا ءَ ہمیشگی ءَ دل مبند۔ ازہد فی الدنیا، دنیا ءَ چہ بے رغبت ببی، دنیا ءَ وتی دلا مبند، دنیا ءَ وتی دلا مکن۔ یحبک اللہ، گڑا اللہ تبارک و تعالی ترا دوست داری۔ پرچا؟ دنیا ءِ دوستی اللہ تبارک و تعالی کرا نیستیں، دنیا ءِ حیثیت اللہ تبارک و تعالی کرا نیستیں۔ اور اگر تو گوشے منا مردم دوست بداراں، وازہد فیما عند الناس، ہرچی کہ مردمانی کرا ہستیں چاہاں چی بے پرواہ ببی۔ مردمانی کرا دوست عزیزاں چی ہست؟ مرچی اگر ما معاشرہ وتی بچاریں، مردم یکی دومی گوما حسد کناں، یکی دومی ناراضاں، برات برات گوما زہریں، گوہار برات گوما، پت چکی گوما، چک پت گوما، مات پت گوما، چکی گوما، چی ناراضگی ہمیں دنیا ءِ وجہ چی کہ آئی ہستیں منا پرچہ نیستیں، آئی چی پچ گرگ بی منا برسی۔ تو چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ازہد فیما عند الناس، بے پرواہ بی، ای چیز خیال مبی کہ مردمانی کرا چی ہستیں، چی نیستیں، چہاں چی بلوٹ ہے، انا یحبک الناس، گڑا ترا مردم دوست داراں۔ ادا بچاریں اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی پاک بازیں جانثاریں صحابیہ چونیں وشیں نصیحتی کنگائیں بے رغبتی دنیا۔ اللہ دوستی ہوں ترا حاصل بی، دنیا بے رغبت بی۔ مردمانی دوستی ترا حاصل بی، مردمانی کرا دنیا ہرچی ہستیں چاہیے چم بے رغبت بی۔ بے رغبتی مطلب اے نہیں کہ تو ہچی مزیر چہ دنیا درویشی زندگی اختیار بکا، انا، بلکہ دنیا ہمینچو زند گوازینگ واسطہ، عبادت واسطہ کوشش بکن، تئی زندگی ہمینچو تئی زند گوست بکن بس، بلے وتی ہم و غم، وتی فکر آخرتا بکن۔ پرچا؟ کہ اے دنیاوی زندگی، اشیا کہ ما ہرچی کنگا ہمے دنیاوی زندگی واسطہ، خاص کر وتی اولادانی واسطہ بکنیں، وتی اولادانی واسطہ ضرور، بلے انچو مبیں، مگن مبیں کہ وتی اولادانی واسطہ وتی آخرت ءَ بے حال ببیں۔ وتی مال جمع کنگ واسطہ انچو مبیں کہ آخرت ءَ وتی بے حال ببیں۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ صحیح حدیثیں، یتبع المیت ثلاثۃ، کہ میت ءَ، مردم کہ مری، آئی پشتا، آئی ہمراہی سے چیز رو۔ یرجع اثنان، سے چیز پدا واپس، دو چیز واپس بی، ویبقی واحد، یک چیزی پشت کپی۔ آ کجام سئیں چیزاں؟ آ ہمے سئیں چیزاں کہ مرچی ما وتی دنیا ءِ شپ روچ وتی محنت ہمے سئیں چیزانی سرا کتا۔ کہ انسان مال، آ کہ دوئیں کہ واپس با انسان ہمراہی ءَ کہ انسان مری، آئی ءِ جنازہ تا گوننگو، قبرہ تا گوننگو، دو کہ واپس بی، یکے انسان مال ایں اور یکے انسان اولاد ایں۔ اے ستر محنت بکناں، اولاد ستر زیادہ غمگین بہ بی، پریشان بہ بی، قبرہ دیم اتک نہ کن۔ پدا ہمے اولاد ہمے مال گوما پدا واپس بی، ہمے شر شریں گاڑی کہ تو دنیا توکا وتی زند گوازینتا، اللہ بے حال کتا، ہمے شر شریں مال و متاع و بلڈنگ کہ تئی ہستاں، اے تئی گوما نیاینت گوں۔ آ پشکپوکیں چیز آ انسان عمل ایں، اور انسان مرچی ما شما دوئیں چیزانی سرا و ہنچو محنت کنگا ایں، سک باز، اولادانی واسطہ، مال واسطہ، بلے وتی عمل واسطہ تیاری کنگا نہ ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ انسان وقتی قبر توکا ایر کنگ بی، انسان کرا خوبصورتیں شکلا یک چیزے کیتیں، خوبصورتیں اندازا انسان گشگا لگی کہ اے خوبصورتیں چہرہ من ندیستا، تو کجام چیزے، تو کئے، من ترا چد پیسر ندیستا۔ تو آ خوبصورتیں چہرہ گشی کہ من تئی نیکیں عملا۔ بچا، انسان عمل اور ہمے وڑا بدیں مردم واسطہ بدیں عمل کہ آئیا کتا آ ہم گوننگو۔ نیکیں عمل، بدیں عمل قبرہ گوننگو، تاکہ انسان کامیابی اور انسان ناکامی تک گوننگو، انسان جہنم تک ہم رسینا اور جنت تک سر کنا۔ اور بدیں شکل، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بدیں شکل یک چہرے کیت آئی دیما، آئیا گشگ بی چی وڑیں بدیں صورت ما ہچبر ندیستا، آئیا گشگ بی کہ من تئی بدیں عملاں۔ تو آ انسان ما شما بچاریں، فکر بکنیں کہ اللہ رسول 1400 سال پیسر مارا شمارا فکر داتا کہ شما وتی مال و اولادانی واسطہ چنچو محنت کنگائے، وتی آخرت واسطہ تیاری کنگا نئے، دنیا وتی دل بستا، لیکن اے دنیا گوں شما نیتیں گوں۔ حتیٰ کہ باز برا ہمے وڑ بی کہ ہمے کفنا کہ ترا پریں، ایشی ہوں یک مسلمانی ترا دا۔ حتیٰ کہ برے برا موقع نرسی کہ تئی ہمے جند مالا چی تئی بی بی۔ تو اے اندازہ کہ دنیا کہ نیتیں گوں، گڑا ما دنیا واسطہ پرچہ دل بستا؟ ما دنیا واسطہ پرچہ وتی دلا بندگائیں؟ اللہ تبارک و تعالی وت گوشگیں خوبصورتیں، شمئے واسطہ ما خوبصورت کتا، بلے چو مبی کہ اے خوبصورتی شمارا رد بدا۔ وتی آخرت واسطہ تیار ببے۔ دنیا ءِ مثال اللہ رسول صلی اللہ علیہ وسلم مختلفیں حدیثانی توکا مختلفیں اندازا مارا شمارا سمجھائینتا تاکہ ما شما بسمجھیں، تاکہ ما شما اے دنیا ءِ حیثیت ءَ بسمجھیں، اے دنیا ءِ دلا مبندیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، لو كانت تعدل عند الله جناح بعوضة ما سقى منها كافرا شربة ماء۔ اگر اے دنیا ءِ حیثیت اللہ تبارک و تعالی نزدیکا ببتیں، اے دنیا یک حیثیتے ببتیں، دنیا یک وقارے ببتیں، دنیا عزتی چیزے ببتیں، گڑا اللہ تبارک و تعالی، فواللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم چست کو کہ اے دنیا ءِ حیثیت اللہ تبارک و تعالی نزدیکا ہچ حیثیتے نہیں کہ اگر اے دنیا ءِ حیثیت اللہ نزدیکا جناح بعوضة، اگر مکسکے بانزلے برابرا ببتیں، مکسکے جندے ہوئیں نا، بانزلے برابرا ببتیں، گڑا اللہ تبارک و تعالی اے دنیا ءِ توکا ما سقى منها شربة ماء، کافراں یک گٹی آپ ہم اللہ تبارک و تعالی نوارینتگا، نداتگا۔ اے دنیا حیثیت نہیں اللہ تبارک و تعالی نزدیکا کہ اللہ وتی دوستا ہم داں، وتی دشمنا ہم داں۔ بلکہ اللہ تبارک و تعالی وتی دشمنا ہم گیشتر داں۔ دگہ حدیث توکا کہتے ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ الدنیا سجن المؤمن و جنة الکافر۔ اے دنیا مومن واسطہ یک قید خانہ، ہنچو کہ انسان قید خانہ توکا، جیل توکا، سجن توکا وتی مطابقا وتی وڑا زند گوازینت نہ کن، وتی وپسگا، وتی نندگا، وتی ورگا دگرے محتاجیں۔ اور ہما کہ آئی ءَ آہاں جیل کتا، ہماہانی محتاج ایں، چی وڑا واپیننتے، چی وڑا پاد کناں، چی وڑا سزا دیاں۔ تو اے دنیا ءِ زندگی ءَ ما شما ہمے وڑا ایں۔ اے دنیا دل مبندے، اے دنیا قید خانہ ایں مئے شمئے واسطہ، وجنت الکافر، کافر واسطہ یک باغی خوبصورتی اے۔ دنیا ءِ حیثیت اللہ تبارک و تعالی وت بنائینتگی، وت جوڑ کتا، مارا وت زندگ کتا۔ گوشگائیں کہ یک مکسکی برابرا بانزلی، مکسک بانزلی برابرا اللہ تبارک و تعالی نزدیک ایشی حیثیت نہیں۔ دگہ حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دنیا ءِ مثالا ہمے وڑا بیان کنگائیں، اے وڑا بیان فرمائنگا، ما الدنیا فی الآخرۃ، دنیا ءِ مثال آخرت مقابلہ ہمے وڑائیں، کمثل یجعل احدکم اصبعہ فی الیم فلینظر بما یرجع، کہ شما دریائے توکا بچارے، یک مردمے آئی مثال ہمے وڑائیں کہ وتی لنککا دریائے آپ توکا بجنت و پدا در بکاں کہ آ لنکک چنچو آپ کاری گوں۔ یک قطرہ آپ زیادہ کاری گوں۔ اور ایشی مقابلہ سجیں دریائیں، سجیں آپیں، تو دنیا مقابلہ آخرت ہمے وڑائیں۔ وقتی کہ دنیا یک قطرہ مثالا دریائے مقابلہ ہمے وڑائیں، گڑا ما شما وتی آخرت واسطہ پرچہ تیاری نہ کنیں؟ چو مبی کہ قیامت روچ مارا شمارا افسردگی بہ بی، چو مبی کہ اے دنیا مئے شما حسرت و ندامت ذریعہ جوڑ بہ بی۔ قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين، ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون۔ جہنمی جہنم توکا کہ سچگا باں، جہنم توکا تلفح وجوههم النار، چے دیم و پرا دیما پشگا باں، مشوی باں قیامت روچا جہنمی، تو آ افسردگی اظہار کناں، گر گشاں، آ ندامت کناں کہ گشاں کہ مئے بدبختی مئے سرا غالب بی۔ کاش کہ ما اللہ کتاب بونتیں، ما بسمجھتیں، دنیا اہمیت بسمجھتیں، بزانتیں، ما دنیا دل مبستیں، دل مبندتیں وتی دنیا، تاکہ ما مرچی ای ندامت اور ای حسرت مئے شما، مئے واسطہ نیتکگا۔ ای اللہ تبارک و تعالی نقشہ قرآن مجید توکا مختلفیں اندازہ بیان کتگاں تاکہ ما شما دنیا حیثیت، دنیا بسمجھیں و بزانیں۔ سیدنا عبدالرحمن بن عوف جلیل القدریں صحابی اے، آئیے درجہ و مرتبہ ما شما درست سمجھیں و زانیں کہ آئیا اللہ دین واسطہ چنچو قربانی داتا، آئیے وتی مال، وتی اولادانی قربانی ہم داتا، وتی مال قربانی ہم داتا۔ اسلام دوران اسلام شنگ بیتا مختلف علاقہ، کافراں بازیں جگہ شکست وارتا۔ گڑا عبداللہ بن عمر، عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، آئی دیما ورگ آرگ بی، آ ورگ دسترخوان سرا کیتیں، روچگی ٹیم بی یا پدا دبوج بی یا ورگ ٹیم بی، تو عبدالرحمن بن عوف گریوگا لگی۔ جست کناں، عبدالرحمن، مرچی اسلام ہر نیمگا دوران اسلام شنگ بیتا، توحید شنگیں، کفاراں شکست وارتا، مشرکاں شکست وارتا، مرچی تو چی واسطہ گریوگائے؟ عبدالرحمن بن عوف فرمائنی، گوشگا لگی کہ ما ہمے چیز یاد آئیگائیں کہ آ نوجواناں، آ صحابہ کراماں کہ آہاں وتی زندگی، وتی دنیاوی زندگی آخرت واسطہ ترجیح دا۔ مصعب بن عمیر وڑیں نوجوانے کہ آئیا آ وتی آسائشی زندگی یلہ دا، خوبصورتی زندگی یلہ دا، اسلام قبول کو اور احد میدانا شہید بی۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ناکو حمزہ احد میدانا کہ شہید بیتا۔ آ وقتی کہ آناں وتی دنیا یلہ دا، سرداری زندگی، مال، متاع، مصعب بن عمیر بارہ کیتیں، قصہ مختصر کہ آ خوشبو استعمال کن، دگہ کس استعمال کت نہ کن۔ آ گلی و آ جاگہ گوزی ہر کس زان کہ مصعب ایں کہ کافری دورا، بلے پدا اسلام کاری ہمے نوجوان 18، 19 سال عمر توکا اسلام کاری، اسلام ءَ ترجیح داں، سجیں دنیا یہ پچ گرگ بی اور آخرا میدان احد توکا شہید بی۔ عبدالرحمن بن عوف مصعب بن عمیر ءَ یاد کن، گوشی آئی ءَ وتی دنیا آخرت واسطہ ترجیح دا، آئی ءَ دنیا ءِ بدلہ نہ رست، تو آئی ءَ اگر کفن ٹیمبا، دفن ٹیمبا، اگر چادرے آرگ بی آئی واسطہ، مصعب بن عمیر واسطہ، اگر سر چیر دا پاد ظاہر بیتا، اگر پاد چیر دا سر ظاہر بی۔ ہمے گپا یاد کن، فرمانی کہ آئی ءَ آخرت ءَ کہ کفنی پورا نصیبا نبی، بلے وتی آخرت ءَ اللہ تبارک و تعالی آئی ءَ شر منزل دا۔ چو مبی کہ مارا دنیا ءِ توکا مئے بدلہ، مئے حسناتانی بدلہ مارا دنیا رسگا۔ اے دنیاوی زندگی ایں دوست عزیزاں، ایشی ہچ حیثیت نہیں صحابہ کرامانی نزدیکا، اور صحابہ کرامانی زندگی ما شمئے واسطہ نمونہ ایں۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آخری وقت ایں، وفاتی ٹیم بی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے، فبکا، ابو ہریرہ گریوگا لگی، یکی جست کن ابو ہریرہ، ما یبکیک؟ اے ابو ہریرہ، ترا کجام چیزے مرچی گریوائینگائیں؟ تو ہما ابو ہریرہ ئے کہ تو درس حدیث واسطہ، اللہ رسول حدیثانی واسطہ، مسجد نبی واسطہ، اصحاب صفہ گوما اتے، شمارا بشارت رستا، میدانانی توکا شما گونے، حضرا اللہ رسول شما گونے، گما شما گونے، نماز و جماعتاں شما گونے، ہر میدانا خوشی و گمانی توکا اللہ رسول تو گون بیتگے۔ مرچی ابو ہریرہ دنیا واسطہ گریوگائے، چی واسطہ تو گریوگائے؟ گڑا ابو ہریرہ یک جوابے داں، دوست و عزیزاں، مرچی ما شما وتی دل بستہ نوجوان دنیا واسطہ۔ ابو ہریرہ نوجوان جوابا گوش دارے۔ گوشی ابو ہریرہ، انی لا ابکی علی دنیاکم هذه، من اے دنیا یلہ دیگ واسطہ گریوگا نہ کہ من دنیا یلہ دیگ روگا، ولکن ابکی علی بعد سفری و قلت زادی، منا یک ہنچیں میدانیا روگی، منا یک ہنچیں راہیا روگی کہ آ آخرت سفریں، آ آخرت منزلیں، آئی واسطہ منی توشگ، منی زاد راہ کما۔ صحابی رسول گوشگائیں کہ منی زاد راہ کما۔ کجام صحابی؟ کہ آئی نماز، آئی عبادت گوں اللہ رسول پشتا، آئی معاملات گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہی بیگا، بلے دنیا حیثیتا ہچ پریشان نہیں، وتی آخرت واسطہ فکر کنگائیں۔ دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما وتی آخرت فکرا ببیں۔ یک تابعی شفیع الاصبحی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کرا کیتیں، صحیح حدیث توکا موجود ہیں کہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ یہ جست کا کہ تئی کرا چشیں حدیثی ہستیں کہ آ حدیث تو چہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اشکتا؟ تئی کرا چشیں حدیث ہا کہ آ تو ابو ہریرہ چہ اشکتا؟ گڑا شفیع الاصبحی گوشگا لگی، جی ہاں، ما یک رندی مدینہ مسجد توکا اتکا، ما چارے مچی میڑی مردم یک جاگہ، تو ما اتکا، ما چارے جست کو ای کئیں؟ گوشی ابو ہریرہ درس حدیث دیگائیں، چاہیے چہ درس حدیث چہ بعد مردم شنگ بتاں، گڑا ما ابو ہریرہ، من و ابو ہریرہ یک جاگہ تیں، ہمیں تابعی گوشگائیں، من جست کو، ہمیں وڑا کہ تو منا جست کنگائے، ما ہمیں وڑا جست کو کہ ابو ہریرہ، تو چوشیں حدیثی ہستیں تئی کرا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اشکتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای حدیث تو اشکتا؟ گڑا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یک ساہی کشت، وتی یک سارتیں ساہی کشتی، لوٹتی کہ ما ای حدیثا بیان بکناں، گوشتی ہو، پدا ابو ہریرہ بیہوش بی۔ پدا کمکیا بعد ابو ہریرہ کہ آ ہوش توکا کیتیں، شری حالت توکا کیتیں، پدا گوشگا لگے ہو کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک حدیثی اشکتا، اور پدا ابو ہریرہ بیہوش بی۔ سے رندا ابو ہریرہ ہمیں کیفیت بی، اور سیمی رندا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یک سارتیں ساہی کشیت، ہوشا کیتیں اور گوشگا لگی، جی ہاں، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا چہ یک حدیثی اشکتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ حدیث بیان فرمائیتا کہ قیامت روچا جہنم درستاں چہ پیسر جہنم گرم کنگ بی، درستاں چہ پیسر جہنم دور دیگ باں سے قسم مردماں۔ یکی ہما قاری القرآن کہ آئیا قرآن ونتگ و وانینتا، دومی ہما شہید کہ آئیا وترا جنائینتا اللہ راہا، سیمی ہما سخی و مالدار کہ آئیا وتی مال خرچ کتا۔ درستاں چہ پیسر ای جہنما دور دیگ باں۔ چی واسطہ درستاں چہ پیسر دور دیگ باں؟ ایشاں گوشگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا حدیثی وڑا فرمائیں کہ ہما مالدارا گوشگ بی کہ تو منی واسطہ چی کتا؟ آ گوشی من مال بتا، من تی مال تئی واسطہ خرچ کتا، مردماں داتا، غریب و فقیراں داتا۔ اللہ تبارک و تعالی گوشی ضرور تو خرچ کتا، مردماں داتا، غریب و فقیر سیر بتگاں، بلے تئی نیت مردمانی واسطہ بتا، دنیا بتا کہ مردم ترا دنیا توکا واہ واہ بکناں، مرچی منی کرا ترا تئی واسطہ ہچ نیستیں، جہنم دور دیتی۔ قاری القرآن ءَ جست کنگ بی، تو چی کتا منی واسطہ؟ گوشی من قرآن ونتگ و وانینتا، سکتگ و سکارینتا۔ گوشی ضرور تو اے کار کتا، لیکن ترا جہنم ءَ دور دیگ بی ہمے واسطہ کہ تئی نیت ہمے بیتا کہ مردم منا شیخ بگوشاں، منا عالم بگوشاں، منا قاری صاحب بگوشاں، منی واہ واہ بکناں، تئی مقصد آخرت نہ بیتا۔ اور ہما شہید کہ بظاہر شہید بی، جنگ بی، گڑا آئی گوشی تو چی کتا؟ گوشی ما وتی جان فدا کتا۔ اللہ تبارک و تعالی گوشی تو وتی جان ضرور داتا، بلے تئی مقصد ہمے بیتا کہ مردم واہ واہ بکناں، تئی بہادری تعریفا بکناں۔ درستاں چہ پیسر اے سئیناں جہنم ءَ دور دیگ باں۔ حالانکہ دنیا ءِ توکا اگر ایشانی نیت خالص بہ بی، دنیا ءِ توکا درستاں چہ شرتریں مردم، بہتریں مردم ہمیشاں۔ تو نی مارا شمارا لوٹی کہ ما شما دوست و عزیزاں وتی آخرت تیاریا بکنیں اور ما شما آخرت منزل تیاریا بکنیں۔ آخرا یک حدیثے بیان کناں، وتی گپا لک داراں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں صحابہ کرامانی ہمراہی یک جاگے روگا تاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مرداریں پسی دیتی مرتگا، تو وت مرتگا۔ اللہ رسول چست کت، گوشتی، کئے ایشیا یک درہمیا بہا زیری؟ تو صحابہ کرام گو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای اگر زندگ بتیں شریں نسل پسی نہ، لیکن مرتگ کسی دردا ہم نہ وا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ای صحابہ کرامانی جوابا ارشاد فرمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الدنیا اہون من ھذا، کہ ای دنیا اللہ نزدیک چیشا چی انگا گندتریں۔ ای دنیا ای ڈنڈا چی زیادہ اللہ نزدیکا گنتریں، ایشی ہچ وڑیں حیثیتے نیستیں، مردارے، شما کس استعمال واسطہ تیار نہ۔ ای دنیا ہم ہمیں وڑا اللہ نزدیکا۔ نی دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما وتی آخرت واسطہ تیاری بکنیں، وتی فکر آخرتا ببیں، ہمیں دنیا واسطہ وتی ربا ناراض مہ کنیں، ہمیں دنیا واسطہ وتی رسول نافرمانیاں مہ کنیں، ہمیں دنیا واسطہ وتی قوم و عزیز و رشتہ داراں یکی دومی گوما مہ مڑیں، یکی دومی کے دست و گریبان مہ بیں، حسد مہ کنیں۔ ای دنیا یک سیڑا بداریں، وتی ربا راضی کنیں، کوششا بکنیں تاکہ مئے شمئے آخرت شر ببی۔ یقیناً کامیابی و نجات اور کامیابی و کامرانی ہمے چیز توکاں کہ مردم وتی آخرت یاد بکاں، آخرت تیاری بکاں۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا آخرت تیاری کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔